دروت و درہبات۔ شرپمندیں گوشداروک و چاروکاں، ہر ہندا نشتگ ات، وش و دراہ و سلامت بات ئے۔ امروز ءِ بہاراں بات ئے، من آں اسحاق خاموش۔ چونکہ فروری ءِ ماہ انت تو اے ماہ بلوچی زبان ءِ مزن نامیں کوہیں کلات شاعر واجہ عطا شاد ءِ سالروچ انت۔ و اے وہدی منی دیما انت عطا شاد ءِ کلیات گلزمین کہ بلوچی اکیڈمی کوئٹہ ءَ 2015 ءَ چھاپ و شنگ کتگ۔ و ایشی تہا کریم دشتی ءِ یک نبشتانکے۔ شما زانت کہ کریم دشتی بلوچی ءِ شرگداری ءِ پڑا ہما نام انت کہ آ وت یک یکتاہیں نامے۔ آئی ءَ عطا شاد ءِ شاعری ءِ بابت ءَ چندے گپ گوشتہ، من جہد کناں کہ سرجم ءَ اے نبشتانک ءَ بواناں، اگاں نہ تو ایشی ءِ بہرے الم ءَ گوں شما شیئر کناں۔ واجہ کریم دشتی ءِ اے نبشتانک ءِ سرحال انت، دل ءِ چول انت سرا کش انت پر راہے۔ واجہ کریم دشتی نبشتہ کنت کہ اگاں کسے ءَ سید ہاشمی ءِ ہانل ءِ نیاد نصیب بیتہ تہ آئی ءَ دیتگ کہ گوں آئی ءَ مسک و امبریں ملگور، زپتیں پوپل و ہیر، شکل و شیر ایر انت، بلے زباد بو ءِ ترانگ ءِ ترس ءَ کس اش دست نہ جنت۔ نی اگاں ما عطا شاد ءِ پلگدیں شاعری ءِ شاہی کاپر ءَ بداراں تہ اے ہند ءَ مارا ہرچی رسیت۔ منا توئے تئی زپتیں زہیراں، اے گنجیں کوڑو ءَ یک محرمے بی۔ پہ سید ہاشمی ءَ ہانل ءِ غم گنجے، بلے عطا شاد ءَ آئی ءِ پلگدیں شاعری ءَ ہر چیز کہ بگوش ئے داتہ، آئی ءِ کیپ و قدحاں عطا شاد ءِ زند ءَ را بے مرگ کتہ۔ آئی ءِ داتگیں داغاں عطا شاد ءِ زند ءِ شپ ماہکان کتہ۔ سمین آئی ءِ جیگ ءَ چندن و مسکاں درنزیت۔ آئی ءِ مہپرانی نودانی شنزگ یک درینے ماں عطا شاد ءِ دل ءَ شنگیت۔ کیف و قدح گوں ہما پلگدیں شاری باتاں، زند بے مرگ بہ باتیں ہما باری باتاں۔ یا تئی واہگاں زہیر انت دروتے بہ بیت کہ سوگے، ارسانی کلکشاں تئی، داگانی ماہکاں تئی۔ جی بہ باتاں منی مہرنگ ءِ دروت و احوال، کہ سمین چندن و مسکاں منی جیگ ءَ درنزی۔ سید ہاشمی ءَ وتی چم پہ یک رژنے ءَ داشتگ انت۔ آ رژن آئی ءِ ہانل انت کہ آئی ءِ کل ءِ چراگ بہ بیت۔ عطا شاد دی چر و بیرا کنت پہ وتی بنجاہ ءَ۔ آئی ءِ بنجاہ چہ سید ءِ بنجاہ ءَ چراگتر و آبادتر انت۔ آ ایوک ءَ اے چراگ ءَ وتی ٹپو ءَ نہ ٹمبرینیت۔ آ باز چیانی ہوس ءَ انت۔ عطا شاد چہ لسائیں گیوار ءَ وتی زند ءِ کشک ءَ کپیت۔ چہ ماپر ءِ نودانی شنزگ ءَ وتی دل ءَ درینے بزاں سنجے شنگینیت۔ مالنج ءِ غمانی کیپاں وتی زند ءَ بے مرگ کنت، چہ مسکیں سمین ءَ دوست ءِ چندن و مسکانی بوآں وتی کل ءَ چہ دل ءِ داگاں رژنا کنت۔ چہ گرمیں امبازاں پمیشکا مرگ لوٹیت کہ پلگدیں شاری ءِ مانائیں شار، ہوشاریں ملاوس آئی ءِ جان ءَ لگ انت۔ گڑا آئی ءَ را چریشی ءَ مجتی ءَ ابدمانیں زند رسی۔ آ گواڑگ و پلانی سواد ءَ نہ روت، پرچا کہ آئی ءَ را وتی پل دپ ءِ بو و بساں شنگینتہ۔ ہئو، کدیں بیت کہ آئی ءِ وائریں زرد ءَ ہما توکیں گوری بژنگیت۔ آفتاب تازہ پیدا بطن گیتی سے ہوا، آسمان ڈوبے ہوئے تاروں کا ماتم کب تلک۔ عطا شاد ءَ نوکیں مہار پہ بلوچی اولاک ءَ رست۔ تنگ و پاردیم نوک کتنت۔ آئی ءَ اشتر ءَ را پہ سیر ءَ لانٹوگ چارینت و کنڈگاں پہ جی جان ءَ رندائی بیتہ۔ شما حالا دیست بلوچی شاعری ءَ کہ من تاہاپے بے اولاک ءَ کپتگ ات، بلے جی پہ گہیں شاعراں کہ چشیں وہداں دزگیر بیتاں۔ لک شکر چہ کریم ءَ کہ نی بلوچی شاعری ءَ را گواچی است۔ مئے شاعر ابید چہ عنقا و سید ہاشمی گند و بچار ءِ درگت ءَ دگرانی سرآمد و نژواراناں ورگ ءَ اتنت کہ عطا شاد ءَ شاعری ءِ تہا فکر و خیال ءِ نوکیں رہبند اڈ کت و وتی دل ءَ گند و بچارے کت۔ آئی ءَ شاعری ءِ توکا نوکیں فکر جت۔ نوکیں خیال آورت، وتی دل ءِ آورتگیں نبشتانک و ہبراناں بیان کت۔ آئی ءِ فکر و خیال ءِ راہ ہم جتا و دور انت۔ ماں اے کارا بزاں وتی نوکیں و جوانیں برز و بلندیں خیال و فکرا اے وہدا ماں بلوچی شاعری ءَ گوں عطا شاد کس نہ رستگ۔ منا دنیا ءَ گوشیت دیوانہ، تو گنوک ئے کہ منا سار گوشے۔ او چو خدا باز انت پہ بنی آدم ءِ سند و بندا۔ چو خدا باز انت پہ بنی آدم ءِ سند و بندا۔ چو خدا باز انت پہ بنی آدم ءِ سند و بندا۔ است کسے کہ دل ءِ پرشتگیں بنداں سازی؟ زند ءِ متا بہ بیت چے یاتانی چار کلا۔ ارسے چہ دیدگاں مئے، پلے چہ ماپراں تئی۔ مہرے نہ انت قہرے دوستے یا وش نیتکے، زندار چون بلوجاں دستانی ہنیاں تئی۔ صد پل مریت گڑا کیت ہتم، آرام رسیت اگاں گیش بی غم۔ صد درد دگر من ہازیناں، اے درد اگاں درمان نبی۔ دنیا نی خداہے جوڑ بیتا، منی ہر کرتگیں نیکی گناہے۔ تئی واہگ ءِ زہیراں دروتے بہ بیت کہ سوگے، ارسانی کلکشان تئی، داگانی ماہکان تئی۔ است کسے کہ دل ءِ پرشتگیں بنداں سازی؟ زند ءِ متا دیدگانی ارسے و ماپرانی پلے۔ منی ہر کرتگیں نیکی گناہے۔ تو بگند گوشے فکر ءِ تیجار چہ بنچکا کاینت، دگہ من چے بگوشاں؟ چرے شعراں شما وت عطا شات ءِ خیال و فکر ءِ دوری و بلندی ءَ سرپد بیت کن ات۔ اگاں اشانی توسیپ ءَ بکناں، تہ ہما ساہت کیت کہ یکے روچ ءِ نیمروچ بگوشیت، اے وہد ءَ روچ انت، شپ نہ انت۔ اے کل ہما گپ انت کہ شاعر ءَ وت گند و بچار کتا و درگیتکگ انت۔ اے ہم ہبرے، اے ہم شعرے کہ جتائی، جدائی تئی منارا گار کنتیں، منا چہ ہر کسا بیزار کنتیں۔ چوشیں مردم است کہ اے خبرا کت نہ کنت، جدائی منا گار کنت، منی دلا اے وڑیں شعر ءِ پر بندوکا شاعر بیگ نہ لوٹی۔ ایشی ءَ یک موٹر پاک کنوکے بزاں کلینرے ہم گوشت کنت۔ اے ہبرا ایوکا یک کواسیں شاعرے گوشت کنت کہ مہرے نہ انت قہرے، دوستے یا وش نیتکے، زندار چون بلونجا دستانی انیاں تئی۔ ویس ڈوٹن گوشیت کہ شاعری بنی آدم ءِ ہدوک و ہوشامے کہ پہ شریں رنگ، جمال، جذبہ ءِ خاطرا بہ بیت، سہرا کنوک انت۔ آئی زبان انچو بیت کہ گوشے چہ دل ءِ جولانک ءِ لاڑانی تہا بیئیت و آزمان ءِ تہا زیمل بہ بیت۔ اے دنیا ءِ توکا چوشیں کسے نیست کہ آئی ءَ شررنگ و براہداریں چیز دوست نہ بی۔ ہر کسی دلا ایستھیٹک سینسٹیوٹی است۔ ہر کس پہ شریں رنگ ءِ رندا انت و شوہازی کنگا انت۔ ہمے شوہازا عطا شاتا چی ءَ ودی کتا و وتی ودی کتگیں چی ءِ توسیپا من وتی شاعری ءَ کنت۔ اے ہندا ما چاریں کہ آئی چے ودی کتا۔ بزاں آئی ءِ شاعری ءِ لاپا جمالیاتی است چہ حدا انت۔ اے جہل ءِ شعر ایشی ءَ وت پدر کناں۔ تئی رکانی یاقوتاں نہ کرزاں، منی بختا کدی مہکانی بی۔ کدی شہمن تئی شہر ءِ ستارہ، کدی شہمن تئی شہر ءِ ستارہ، منی بختا کدی زرشانی بی۔ یا کہ او منی ماہ چو جوان ءَ ترا امبازاں، او منی ماہ چو جوان ءَ ترا امبازاں، شنگ مہکانیں سری ءَ کہ شہاری باتاں۔ وش نصیب انت کہ گت پک گلابیں رکاں، شالا مادی چو سمین ءَ تئی چاری باتاں۔ یا کہ تئی ملگ کہ سرپند پل من بہشتی کوشاں، تئی ملگ کہ سرپند پل من بہشتی کوشاں، تئی لڈگ کہ دل ءِ گواڑگ ءَ سربار کنن۔ یا کہ من امبازاں منا تو گیر کائے، من امبازاں منا تو گیر کائے، من جوان ءَ اگاں درپشیت ماہے۔ من جوان ءَ اگاں درپشیت ماہے۔ چرے شعراں شما وت ہلکٹ کتگ کہ عطا شاد ءِ شاعری ءَ جمالیاتی حس چنکرگ انت۔ بگند کہ رکانی یاقوتاں نہ کرزاں و پدا اے یاقوتانی باروا گوشتگ کہ من بختا ماہکانی کارنت۔ اے ہبر کہ رکانی یا یاقوت ماہکانی آورت کننت، ہامانی مزنیں توسیپے۔ شہر ءِ ستارہانی شہمگ ءَ زرد ءَ زرشانی بیت۔ دوست ءَ را ماہ گوشگ و چو جوان ءَ آئی ءِ امبازگ و پدا شنگ مہکانی سری ءَ، یا بگند کہ تئی ملگ کہ سرپند پل من بہشتی کوشاں۔ دوست ءِ ملگ پہ دلاں انچو کہ کوش پہ پلاں، انچائیں کوش ہم نہ، بہشتی کوش۔ یا ماہا من جوان ء گندگ و ہمبازاں گرگ، اے شاعری ء تہا مردم جمالیاتی اسے تام گپا بجنت۔ عطا شاد ء شاعری ء دگہ جوانی ء شدت ء احساس انت، فیلنگ اینڈ سینسیشن۔ ہرچ مردمے کہ دلے داریت، آئی ء توکا احساس و حس المی است۔ حواس مردم ء را دری چیانی بزاں خارجی اشیانی زانتا دینت۔ چوکہ ہر کس زانت، چک ء مرگا ماتا درد بی۔ دوست ء جتائی مردما توریت۔ احساس ء چہ اے زانگ بیت کہ یک چیے کہ یا یک دردے یا مردمے یا خاص مردمے یارا چون مان بیت، ہمے چیارا اندری مارگ یا داخلیت گوشنت و شاعری اندری دردانی درانگاز کنگ ء نام انت۔ عطا شاد ء شاعری چہ احساس ء پر انت و شدت ء احساس ء درشان انت۔ احساس ء چولانی مستی چہ اے شعراں زانگ بیت کہ مگنداتوں بہارگاہا چشینا۔ مگنداتوں بہارگاہا چشینا، دلاپوں من کہ ویرندانی بی۔ یا واہگاں بل پہ کدہیں چماں، واہگاں بل پہ کدہیں چماں، زرد ہوشام تک کجا رستا۔ من مرتگاں منا وشی ء گما کشتا۔ من مرتگاں کہ منا وشی ء گما کشتا، پہ چلگی ء تما ستکگیں کشاراں من۔ من چو پلا ہتم ء چلگا پاہار کناں۔ من چو پلا ہتم ء چلگا پاہار کناں، چو سمینا من لیواریں غماں اپار کناں۔ تو ندیستا منی ارسے بچکند۔ تو ندیستا منی ارسے بچکند کہ دل ء زیملا افار گوشے۔ پہ تئی ہاترا ای سچنیں پیگور چیاں؟ پہ تئی ہاترا ای سچنیں پیگور چیاں؟ من میاری آں، میاری آں، میاری باتاں۔ منا چہ بے وسیں دل، دلا چہ وارا من۔ منا چہ بے وسیں دل، دلا چہ وارا من۔ ہدا ء داتگیں زندا ببر کہ گارا من۔ امباز بیں ترا کہ منی ساہ در بئیت۔ امباز بیں ترا کہ منی ساہ در بئیت۔ ارواہ دنت پدا تئی شار ء کفن منا۔ اے برز ء شعر کہ شما گوش داشتنت یا ونتنت، شما وت زانت کہ اشانی تہا چہ پیم احساس ء زور انت۔ چریشاں شاعر ء دل ء اندری حال، داخلی کیفیت درا بیت۔ ادا آ بہارگاہ ء پہ ویرندانی ء مستاگے زانت۔ آئی ء دل بہارگاہ ء بیزار انت۔ اے بندا کہ زرد ء ہوشام تا کجا رستا، آئی سوگئی چولانی پری ء حالا دنت و پدا اولی بندا واہگاں بل پہ کدہیں چماں ایشیا چد و گیشتر کنت۔ پہ چلگی ء تما ستکگیں کشاراں من یک راستیں و المیں سوگئی یے، حقیقی احساسے، بلے سہرا کنگ ء وڑ جتا و نوک انت۔ وشی و غم ہر کسا کار کنت۔ چو کہ منا حال رسیت کہ منی دوستے کیت، منا باز وشی بیت و سکیں وشی منا بے آرام کنت۔ ہمے وڑا ادا شاعرا گوشتگ کہ منا بہار ء امیت ماں تبگوات ء پرینیت۔ بزاں سیت و زیان دنت۔ چو سمینا ماں لیواریں غم ء اوپار کناں، اے ہبر کہ تو ندیستا منی ارسے بچکند، اے غم کہ منا چاڑ دینت، من اے غماں چون پہ وشی وراں۔ ادا اوپار یا آہ ء را دل ء زیمل گوشتا۔ پہ دوست ء خاطرا ہرچ ہبر سگگ پیگور چی انت؟ پہ شری بچارے، پدا ایش کہ میاری یا میاری باتاں۔ چرائی ء دل ء بے وسی و دلا چہ آئی ء واری، آئی ء پریں احساس ء حالا دنت۔ خدا ء داتگیں زندا ببر۔ داتگیں زند ء لفظ ء بچار، تہ مردم زانت کہ آ چون چہ اے زند ء بیزار و پہری انت۔ چہ امباز ء ساہ ء دراہگ و شار ء دامن ء لگگ ء ارواہ ء آہگ ء مردم کجام گپ ء بکنت؟ چریشاں عطا شاد ء شاعری ء تہا اندری درد ء بیگ ء قیاس ء مردم کت کنت۔ ہمے شاعری ء جوانی انت، چہ ہمیشی ء شاعر ء دراہیں یات وتی رنگ ء درا بیت۔ دگہ چیے کہ شاعری ء جوانی گوشگ بیت، آ ماں شاعر ء شعر و غزلانی تہا خیال ء ہواریں وحدت ء تاثر اثر انت۔ اے چی ہم شاعر ء اندری حال ء سہرا کنت۔ ما سید ہاشمی ء بارہ گوشتا کہ آئی ء غزلانی تہا خیال ء ہمدستی است۔ ہمے چی عطا شاد ءِ غزلانی مزنیں صفت انت۔ آئی ءِ غزلانی ہر یک شعر دگہ مانا و دگہ خیالے، بلے درستیں غزل ءِ وڑ یک انت۔ چرے غزل ءَ وت زانگ بیت۔ نیم شپی پاساں من دل ءَ ہومان کناں، بے ترہیں درداناں مزن جی و جان کناں۔ چے دگہ تئی عشق ءِ فقیرانی مال و مت، اے وتی ارساں تئی سرا زرشان کناں۔ پہ تئی عشق ءِ داتگیں زہم ءِ آزگا، گوں وتی بدواہاں رواں دیوان کناں۔ صد براں زہران وراں انگت زندگاں۔ صد برا زہران وراں انگت زندگاں، تئی زہیر وارتگ زندگیں مرکان کناں۔ بے وسیں زند و بے وسیں بخت ءِ چے گناہ، ما گنوکاں کہ زیادہیں ارمان کناں۔ اے نوا زند انت ہو منی شاتیں ہمبلو، اے نوا زند انت ہو منی شاتیں ہمبلو، وت وتا گریواں وت وتا وشان کناں۔ بگندیت اے غزل ءِ تہا چنچو زیمل است۔ سرا چہ پادا چوں برابر و ہمدست ہمسر انت۔ اگاں چوں بچارئے تہ ہر یک شعریا جتائیں و دگہ ہبرے گوشگ بیتہ، بلے چو نظم ءِ وڑا وحدت ءِ تاثر است۔ گوشے یکیں گپا وڑ وڑا جنت، مطلب و ہبرے یک انت۔ مردم کہ ہبر کنت و یک چی ءِ توسیپ ءَ کنت، گڑا ہمے چی ءَ دگہ چی ءِ چارگ ءَ و دروشم ءَ دنت و آئی ءِ جوانی ءِ ہبر ءَ کنت، چو کہ اے چو سنگ ءَ سک انت، اے آپ انت و رچیت۔ دروشم و چہرگ تاں مہ بیت، کس وتی مطلب ءَ سہرا کت نہ کنت و شاعری و بے چہرگ ءَ ہچ نہ بیت۔ دنیا ءِ مزنیں کواس چہر ءَ شاعری ءِ جلوہ و براہ گوشنت۔ بلوچی غزل گوشیں شاعرانی تہا سید ہاشمی کم چہرگ آورتہ۔ عنقا چہ سید ہاشمی ءَ گیشتر و عطا شاد ءَ چہ درستاں گیشتر چہرگ بزاں تشبیہ آورتہ۔ ما ایشی ءَ گوشت کناں کہ عطا شاد ءِ شاعری کل چہرگی شاعری یے۔ بزاں چشیں غزل عطا شاد ءِ نیست کہ آئی ءِ توکا چہرگ نیاورتہ، چری شعراں وت پدر بیت۔ رولئی بیت کہ سرپنتیں تئی گلرنگیں انارک، کجلیت شپ کہ تئی بیک شپاری باتا۔ سمین دابی ءِ ڈولا شگوست نیم شپاں، خدا ءِ ساہگ ءَ چو تپتگیں لوارا من۔ تئی آبریشمی ملگور ءِ سمینی ساہگ، منی تبد آزگیں زردار ءَ کدی امبازی۔ تئی واہگ ءِ زہیر انت دردے بہ بیت کہ سوگے، ارسانی کلکشان تئی داگانی ماہکان تئی۔ چو تئی یات منا کئیت غمانی موجاں، چو کہ ارسے پہ قراری چہ انارکاں کنزی۔ کلکشاں لسہیں گیوار گوشے، ماہکاں شنگتگیں شار گوشے۔ رولئی بیت کہ سرپنتیں تئی گلرنگیں انارک۔ اے چہرگ ءَ خیال کنت اندری درد ءَ داخلیت، بزاں شاعر ءِ ہمے نشانی انت۔ شے مرید گوشیت کہ ہانی چہ ماہ ءَ شرتریں، ماہ ءَ غبارے من دپیں۔ چوناہیں شاعر، بزاں عام شاعر گوشنت کہ آوانی دوست چو ماہ ءَ شر انت۔ سید ہاشمی ءِ اے چہرگ ءَ مٹ نیست کہ ایر دنتیں شپ جتائی ءِ چو مرگ ءِ پریشتگ ءَ۔ جتائی ءِ شپ ءَ را مرگ ءِ پریشتگ گوشگ شاعری ءِ جوانی انت۔ بلے عطا شاد ءَ وتی جتائیں رنگ چوش کتگ کہ گوشیت رولئی، بزاں شفق ءِ سرخی، چہ دوست ءِ سوریں انارکانی رنگ ءَ شنگ بیت۔ تئی آبریشمی ملگور ءِ سمینی ساہگ، منی تبد آزگیں زردار ءَ کدی امبازی۔ واجہ عنقا ءِ اے شعر ءَ بگند کہ تا نہ شنزنت مئے سرا تئی ششتگیں بیکانی نود، بنت مئے زند ءِ گلاب ءِ تازہ تاک و پن کجا۔ اے شعر ہرچ پیم کہ بگوشے ہما ڈولا جوان انت۔ واجہ عنقا و عطا شاد ءِ اے مٹی ئیں شعر انت۔ آ ہندا سمینی ساہگ و تبد آزگیں زرد ءِ امبازگ و اے ہندا ششتگیں بیکانی نود و زند ءِ گلاب ءِ تاکانی سبزینگ، بلے پہ چہرگ ءِ نہرا بچارے گڑا مردم ءِ تبد آزگیں زرد دومی چہرگ ءَ آئی ءِ گیشیں تلے گندگا کیت۔ زند ءِ گلاب سک جوان انت، بلے عاشق ءِ زرد ءَ تبد آزگ گوشگ گوں آئی ءَ جوان دپ کپیت۔ ہمے ڈولا تپتگیں لوار ءَ ماں عطا شاد چوش نہ گوشیت کہ مالنج ءِ لسہیں گیوار چو کلکشان ءَ انت۔ آ گوشیت، کلکشان چو لسہیں گیوار ءَ انت۔ ہمے وڑا ماہکان شنگتگیں شار گوشے، چوش کہ عطا شاد ءِ شاعری ءِ سجہیں رہبند نوکین انت۔ ہمے وڑا آئی ءِ چہرگ دی نوکیں چہرگ انت۔ شرمنداں، اے نبشتانک ءَ المی ءَ بوانے کہ گلزمین ءِ تہا ہوار انت۔ من اے واسطہ ایشرا وتی گپ ءَ کوتاہ کت کہ منی گپ باز دراج روگا، بلکہ نبشتانک دراج انت۔ نبشتانک ءِ چاشنی وشی انچو وش انت کہ مردم ایشی سحر تہا گار بیت۔ بلے اے کتاب ءَ المی ءَ بوان، ایشی تہا کریم دشتی ءِ ہمے نبشتانک ہوار انت کہ پیشگال ءَ نبشتہ کنگ بوتا عطا شاد ءِ۔ او اگاں شمارا اے کتاب دست کپی یا بلوچی اکیڈمی ءَ شمئے رابطہ بیت تو اے کتاب المی ءَ، ایشی وانگ المی انت۔ اے کلیات ءِ وانگ، عطا شاد ءِ کتاب ءِ کلیات ءِ وانگ المی انت۔ سلامت بات ئے۔ ہسٹری میکر بلوچی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن ات۔